بادشاہ۔ ہک ہا بادشاہ، اوندے ہن ست پتر۔ اوں آکھیا وزیر کوں، ونڄ ڳول جئیاں ست دھیریں ہوون۔ او آئے تاں اڳوں جوان ہک پاݨی پیندا ٻیٹھا، حقہ ہی پیندا ٻیٹھا، پہلے اوں آکھیا حقہ ہی پیوں، ایں کنے پچھوں۔ اوں کنے حال کیتے سی، اوں آکھیا میݙے بادشاہ دیاں ٻیٹھن ست دھیریں۔ اوں آکھیا توں ونڄ ڳول آ جیندے ست پتر ہوون۔ بس وزیریں پچھے اتھائیں ڳالھ چا کیتی ہے۔ اوں بادشاہ کوں ونڄ آکھیا اوں کوں۔ بس۔ پچھے او تاریخ جیڑھی رکھی نے آ ڳئی ہے۔ زور بادشاہ آکھے، ابا میں کھڑداں اتھائیں، تساں ونڄو سارے۔ اڳوں ڳئن تاں رات راہ وچ پئے ڳئی نے۔ رات کوں جو ستن، فجر کوں نانگ ساری جنج کوں ولھیٹی پئے۔ انہیں آکھیا سݙو بادشاہ کوں، نانگ چا منگدے۔ بادشاہ کوں پیا آہدے، زور بادشاہ دی ذال نانگ آہدا پئے، ݙتی ونڄے تاں میں کھلاں، نہ تاں میں نہیں ونڄݨا۔ بادشاہ آکھیا جلے ولسوں، تیکوں زور بادشاہ دی ذال ݙتی ویسوں۔ وت ول آئن، وت رات راہ وچ پمدیاں نے۔ وت نانگ تھیا پیا۔ اوں آکھیا زور بادشاہ دی ذال میکوں لہا ݙیو۔ اوکوں لہا ݙتی نے۔ ول آئن جلے نال چپ، نہ دول وڄاوݨ نہ کئی شے۔ زور بادشاہ آکھیا ابا کیوں؟ آکھیا فلانی جاہ تے نانگ تیݙی ذال گھن گھدی ہے۔ اوں آکھیا شادی کرو، اے کھوا روٹیاں شوٹیاں، میں آپ ویساں گھن آساں نانگ کنے۔ بس ہک ݙیہاڑے تلوار چاتی اس، چا ٹر پئے۔ ݙینہہ لائے ڳئے، ڳئے دکاندار در پیا بھریندا۔ اوکوں آکھیس میں یار مسافر ہاں، میکوں ٹکݨ دی جاہ ݙس کتھائیں۔ اوں آکھیا ساݙے گھر آندی ہے رات کوں بلا، بندہ گھندی ہے، روٹیاں گھندی ہے، بھاڄی۔ اڄ اے بندے ݙیوݨ دا میݙا وارا، میں ہݨ ویندا پیاں اݙائیں۔ اوں آکھیا جتھاں بلا آندی ہے، میکوں او جاہ جل ݙکھال۔ اتھائیں ݙکھالی سے ونڄ کنے، اوں جوان جیݙی کھݙ چا کھٹی ہے۔ جوان جیݙی کھݙ کھٹ کرائیں، اے منڈھی وݙی کاٹھی لمبی درگھی آن رکھی ہس۔ توں آکھے ونڄ ہݨ سمو۔ چادر اسی او منڈھی دے اتوں دگھیڑ سٹی ہس۔ بلا آ ڳئی، اوں روٹیاں شوٹیاں کھا کے جن۔ جلے او چادر کوں چاوݨ پئی تے اوں آکھے بندہ ہے۔ ماری اس تلوار، اوکوں تاں مکا سٹے تائیں۔ فجر کوں او دائی اٹھی ہے، سویلے جیویں اٹھدن، بلا سݨے اندر ستی پئی ہئی۔ اوں دائی کوں اٹھالے، ونڄ بادشاہ کوں آکھ، رات کہیں نی روٹی ݙتی، بلا رٹھی پئی ہے۔ بادشاہ آکھے، میں تے ویندا پیاں نماز پڑھݨ، ٻئے کوں سݙ، ٻئے کوں سݙ، لکڑی چاؤ، سوٹے چاؤ، اڄ تے ڈٹھی پئی ہے، مراؤس۔ جیلے آئن تے او تے موئی پئی ہئی، کٹھی لاتی ہئی۔ او پتہ کرو فجر کوں۔ اوں آکھے روٹی ݙیوݨ دا فلانے دکاندار دا وارا ہا۔ اوں آکھے تئیں ماری ہے بلا؟ اوں آکھے نہ سئیں، میں کائنی ماری، ہک مسافر ہا، ہوں ماری ہے۔ اچھا، ہݨ توں آکھے ستا پئے۔ آکھے جلے اٹھے میݙو گھن آویں۔ بادشاہ دو گھن ڳئے اتھائیں۔ بادشاہ وعدہ کیتی پیا ٻیٹھا، جیڑھا ایں بلا کوں مریسی، میں دھی وی ݙیساں، ادھ بادشاہی ݙیساں۔ اوں آکھیا دھی وی میݙی پرنیج، ادھ بادشاہی تیݙی ہے۔ اتھاں اوندی دھی پرنیج پئے، نال ٹر پئے۔ ٹردیں ٹردیں اڳوں ڳئے نانگ کنوں۔ نانگ کوں سݙیس، کتھے میݙی ذال، کیوں ݙکی؟ اوں آکھیا اݙو پاݨی ہے، اݙو پاݨی ہے، وچوں ہک تریمت ہے، توں ان ݙیسیں۔ توں ان ݙیسیں تاں وت پچھے ٹر پئے۔ ٹردیں ٹردیں اڳوں ہک آجڑی ٻکریاں کھڑا چریندا، نکڑے لیلے کیتے او ڈھینگریاں سر تے رکھی کھڑا۔ اوں آکھیا توں ݙاڈھا کم کھڑا کریندیں ہے۔ ڈھینگریاں چائی کھڑیں، ٻکریاں کوں ولا ݙیندیں اݙو اݙو۔ اوں آکھیا زور بادشاہ جیڑھا کم کریندا پئے، میں تاں ہک ہی کائنی کیتا۔ آکھے ݙٹھے کہ نہ سݨدیں؟ اوں آکھیا میں سݨداں۔ اوں آکھیا زور بادشاہ میں آں۔ پٹ کے چݨے ڈھینگریاں، مل جل میں تیرے نال آں۔ وت ٹر پئے، اڳوں ڳئے تے وڳ ودا چریندا جوان، ݙاچاں۔ اوکوں آکھیس، توں تاں ݙاڈھا ولا جوان ہیں، ݙاچاں درکدیاں ہوندن، توں اݙو ولا ݙیندیں، اݙو ݙیندیں۔ اوں آکھیا، میں تاں ظفر بادشاہ جیڑھا کم کریندے، میں تاں ہک ہی نہیں کرݨا۔ آکھے، ݙٹھے کہ نہ سݨدیں؟ اوں آکھیا، میں آں۔ آکھے، ظفر بادشاہ؟ اوں آکھیا، میں آں۔ او نال تھی پئے۔ اڳوں ڳئے تے ڄٹ کھوہ ٻیٹھا وہیندا۔ کھوہ ݙاندیں کوں ٹریندا، پاݨی ݙے کھمدا۔ اوں آکھیا، توں تے ݙاڈھا بھلا جوان ہیں۔ اوں آکھیا، میں جیڑھا ظفر بادشاہ کم کریندے، میں تاں ہک ہی نہیں کیتا۔ اوں آکھیا، ظفر بادشاہ میں آں۔ اوں آکھیا، ڄل میں تیرے نال ہاں۔ اڳوں ڳئے، ٻیا جوان سڑک تے کھڑا، اݙو درخت مریندا، اݙو۔ اوں آکھیا، توں تے ݙاڈھا جوان ہیں، اوں درخت کوں مار تے چئی، ٻئے کوں کھڑا مریندیں۔ اوں آکھیا، ظفر بادشاہ جیڑھا کم کریندا، میں تاں ہک نہیں کریندا۔ آکھے، ݙٹھے کہ نہ سݨدیں؟ اوں آکھیا، میں سݨداں۔ اوں آکھیا، ڄل۔ پر ٹر پئے۔ چار او ہن، پنجواں آپ۔ ٹردیں ٹردیں ہک جاہ تے رات پئے ڳئی نے۔ دھواں دکھدا پیا پرے کنے۔ پہلے پہلے آدڑی کوں پچھیس، ونڄ بھا چا۔ ظاہر نہیں تھیا گم۔ پچھے ٻئے کوں پچھیس، ٻیا ڳئے او وی گم، ٻیا ڳئے او وی نہیں آیا، ٻیا ڳئے سارے گم تھی ڳئے۔ ہݨ آکھیس آپ ونڄاں، او تاں ہن کائنا۔ اڳوں ڳئے تے او دیہہ بھا ٻالی ٻیٹھا۔ دیہہ آکھیس سلام علیکم، وعلیکم سلام۔ بس دیہہ ایویں ہتھ کرݨ لڳے، ماریس چاٹ دیہہ کوں، دیہہ تے ڈھٹھے پروں ونڄ پئے۔ ترائے جوان اوندی ڈھونگری ہیٹھوں نکل کھڑن۔ وے آکھے، ٻیا میݙا جوان کتھے؟ آکھے، او حقے دا پھل لاتھے۔ تاں آکھے، جیڑھی ماری ہے بلا، اوں آکھے۔ اتھاں او تاں ہئی میݙی ماء۔ ماء آکھے، تیرے نال میں ویر گھندا ہوں کنے۔ اوں آکھے، ہاں تلوار ہے، ظفر بادشاہ آکھے، مار میکوں۔ اوکوں ماریس، او تاں جھکاوݨی ماری ہے۔ ظفر بادشاہ پروں ول کھڑے۔ اوں آکھے، کھڑ تے میݙا وار ہے، تیکوں مرنا۔ دیہہ آکھے، میکوں نہ مار، جتھاں توں ڄلدا پئے، میں تہاݙے نال ڄلداں۔ ڳئن پئے سارے کٹھے تھیندے تھیندے ڳئن، جیلے دریا ݙٹھے نے، دیہہ پیا آہدے ادھ رستہ بݨانا میں، ادھ بݨا توں، انہیں کنے چوں کنے بݨوائی۔ رستہ بݨ ڳئے۔ ڳئے نے، تریمت ٻیٹھی ہئی، اوکوں آکھے نے، اوں آکھے جیویں آکھسو میں نال ہاں۔ پچھے دیہہ آکھے میں پیاں سمدا، میکوں نہ اٹھلائے۔ کوئی ضرورت پئے ونڄے تاں میکوں بھا لوائے، بھا لڳسی تاں میں اٹھساں، نہ تاں میں نمی اٹھدا۔ باقی او چار ہی سم ویندے ہن۔ بادشاہ ویندا شکار مار آندا، شکار مار کرائیں ولا کھمدے ہن سارے۔ ٻیا بادشاہ ویندا پیا شکار تے، اوں آکھیا، اڄ تے رستہ بݨیا پئے۔ ٻڈھڑی کوں پچھیس، ونڄ کوئی تریمت ہوسی، اڳے دا رستہ کائنا، یا توں گھن آویں۔ ٻڈھڑی ڳئی ہے سئیں، او ٻیٹھی ہوئی تھی۔ اوکوں ڳالھ چالھ کیتی ہے، آکھیا، ٻئے ݙیہاڑے ٻڈھڑی بادشاہ آکھے، میݙی تلوار چا کنے جیڑھا کھوہ وچ سٹیسی، میں تھی ویساں بے ہوش۔ بس او جو اے پہلے او ݙس کھڑی ہے نا۔ اے جو پچھا سی کیڑھے کیڑھے کم کرن، اوں آکھے باقی ستے پئے رہندن، دیہہ ستا پئے۔ بادشاہ آکھے، میݙی تلوار کھوہ وچ جیڑھا سٹے، میں بے ہوش تھی ویساں۔ او جو آئی ہے، پہلے پہلے بادشاہ نندر پیا، اوندی تلوار چا کے سٹی اس، اوکوں گھدی ڳئی ہے بھئی بادشاہ توں۔ ہک انہیں وچ جوان اٹھے، اوں آکھے، او بادشاہ تے بے ہوش ہے۔ اوں آکھے، آؤ ڄلوں، ساکوں تے پتہ کائنی، دیہہ دو ڄلوں۔ دیہہ کوں جیلے بھا لائی نے، اوں آکھے، او ڄلو کھوہ وچ ٹٻی مارو۔ ٹٻی ماری نے، تلوار اوندی کڈھ گھدی نے، تلوار اوندی چا آئن۔ ہݨ آکھے ڄلو، اوں آکھے نکات میں تاں پویساں فجر کوں۔ ہک وݙا دیہہ بھرا ہئی، پنج جنی ٻئے۔ او اوسن روٹیاں، ہک دیگ ہی پکی لاتھی ہئی، روٹیاں وی پکیاں پیاں ہن کجھ۔ دیہہ آکھے پہلے میں کھا گھناں، تساں روٹی کھوائے پچھے۔ بس پچھے۔ دیگ آکھیا جیڑھی دیگ دلا تے قطرہ قطرہ کے دیگ ہی کھا ڳئے، روٹیاں ہی کھا ڳئے۔ بادشاہ کوں آکھے ݙاڈھا اوندا بھرا ہے، دیگ تاں پوری کھا ڳئے۔ اوں آکھیا خیر ہے، ٻیاں پکیاں پئن، انہیں کوں ݙیوائے۔ او ڳئی ہے جیلے اوں آکھے تیݙیاں سکیاں ساریاں میراثݨی وچ کاٹھی دا چا بݨوا کوٹھا، میں وی وچ ہوساں۔ بس تے اوکوں آکھے سی ساریاں کوں کوٹھا بݨائے، او ساریاں جیڑھیاں اوندیاں سکیاں مکیاں ہن، او وی وچ کوٹھے دے کھڑیاں ہن۔ ول انہیں جیلے روٹی کھا گھدی ہے، دے آکھے آؤ ہݨ ڄلوں۔ دے جو پئے، او کوٹھا جیڑھا ہا، تریمتیاں سارا سر تے چا رکھے سی۔ بس اڳوں آئے تے سٹے سی، او ساریاں نکل کھڑیاں۔ انہیں کوں آکھے نے ویندیاں تاں ول ونڄو۔ انہیں آکھیا اساں کہیں رہی نال ونڄے۔ ول آئن جیلے ادھڑی دی جاہ تے ہک ادھڑی کوں ݙتی ہس، ہک ٻئے کوں ݙتی ہس۔ انہاں کوں چار ذالاں ݙتے نس۔ ول آئے اتھائیں، او جتھاں پرنیا ہا، بادشاہ دھی ݙتی ہئی۔ پچھے اوکوں آکھے سی بادشاہ کوں، میں ہݨ وینداں گھر دو۔ اوں آکھے گھر دو ویندیں، چڑھائی ونڄ ایکوں۔ ٻیا گھوڑا اوں کنے گھدے چا۔ ول آئے نانگ دے کولو، آ وے نانگ، آکھے آئی کھڑی گھن۔ اوں آکھے میں تیݙی ݙیساں بہادری، توں گھن ونڄ۔ بس او ترائے ذالیں پرنیج کھڑا، ٻیا خیر۔